بلوچستان ءِ مخلوق، شما کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ ہمے کہ موومنٹ استے، ایشی سپورٹ ءِ واسطہ در اتکگے، ما شمئے سک باز منتوار آں۔ ما زاناں کہ اے موومنٹ ادا تک جنزتا، گڑا شمئے بھروسہ ءِ سر جنزتا۔ ما زاناں کہ شما بلوچ چکچینی ءِ خلاف ہر ٹائم در کپے اور ہر ٹائم بلوچستان ءِ توکا ظلم و زوراکی بیتے، ہمے توارا، ہمے وڑ برجا دارے۔ و مرچی شمئے مات و گوارانی سرا ہما وڑ کہ اسلام آباد ءِ توکا رویہ اختیار کنگ بوتا، آ کدی بے ہیال کنگی نہ انت۔ چو مہ بی کہ لہتے وھد بگوزی و شما بے ہیال بہ بے۔ اے بے ہیال کنگی نہ انت۔ اے مئے ہما قومی تاریخ ءِ یک ہما باریں کہ آ بے ہیال کنگ نہ بیت، آ رد کنگ نہ بیت۔ نوں ما شما شہ ہمے لوٹا کنیں، یکے و ہمے شما درستانا شہ ہمے منتوار اوں کہ موومنٹ ادا سر بوتا، شمئے وجہ شہ سر بوتا۔ مئے کرا دگہ ہچ نہ بوتا، لہتیں بزگیں خاندان بوتگ، آنی آسرا دگہ کس نہ بوتا۔ آئینا شمارا توار کتا، شما ہما توار سرا اتکگے، ہوار بوتگے۔ بلے مرچی ما زاناں شما سئے روچیں مسلسل روڈاں بند کنگا ئے، مئے واسطہ مچ بوگا ئے۔ ما شمئے گشا ہمے لوٹا کنیں، انچو کہ ما انتظامیہ را سئے روچ وھد داتا۔ او ما ہمے چیا کناں کہ مئے ہرچی کہ دستگیر بوتگیں سنگت استاں، ایشانا آ یلا کناں۔ بلے گڑا ہمے نیاما شما وتی ہمے موومنٹ چی است، ایشا توکا گیپے بیاری۔ پدا مارا ضرورت بو سئے روچ اش پد، گڑا ما پدا کالے دیں و پدا شما سرجمیں بلوچستان ءِ توکا ہمے ہرچی کہ ایکٹیویٹی است آیان بندات بکنیں۔ منتواراں، بلوچستان زندگ بات۔